أمرتي من جمع خالتي وتكم عروللا أدقويتي سيون دنقل مريم يهوت نخخلا مسايكوني بقني كم تبكران ايو زهرا ما يتسألوتكي نبيتي يوحز قدفيو سلام فتواتن كبرانن أما العالم تركوا ني channel بيتسا بزلهم هو سلامكم بزح ترفيه للي كبرات حواتي انكو عدما ناو channel بسلام مزاهم نيلو معانتي فيديوز خوان كعا كم تلمود علتها وشرفي بسألي معلاقا ويكعا بحاولا كنديني هو نزل حافيرنا كرينا اسك عبيري في الزمان نهتكتاتلو باخبرتي عدم نشانالي حدشتو زخونكم سابسكرايب نبارا زخونكم كعا لايك شرنا غوركم نهتبرتاتو عني بتحتنا يلاو لايك شرنا تغوري كعا كابل بينا مسكنكو ايه كبرات حواتي نيلو معانت شرفي حزوون بالطعمي انا وسخة ايو زركب زلو بتقلي علاقة بخانا ببانكتات كفتنا وسخيار إنا زنيو لو معانتي تقمت عسرت شدشتا ويكعا أكتوبر 2026 زرزر هاجرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار تشاينا يوان باوند سترلينج يونايتد عرب أميريت درهم عمان ريال جوردان بحرين تركي جبسي إسرائيل شكل وزت زبولينا كان رئيس هرناي زاني حيت كبرات حواتي بمجمريا نريو ناي أمريكا دولار يكون ناي أمريكا دولار بناي إثيوبيا نقد بانكي 147 قرشن 0.5 سنتيمن شرف كله 100 دولار 14,750 إنها تشرفه وعيلوني هو كبرات حواتي لو معانتي دولار بناي أوروميا بانكي 248 قرشن ندوي 64 سنتيمن شرف كله 100 دولار 14,864 قرشن يمزقلو مالتيوم الدولار بزالي معلقة ويكعا بحاولة 270 قرش ندوي 75 سنتيمن شرف كله 100 دولار 17,750 قرش يمزقلو بمقصال نريو يورو بناي إثيوبيا نقد بانكي 270 قرش ندوي 65 سنتيمن شرف كله 100 يورو 17,750 قرش يمزقلو يورو بناي وكاغن بانكي 273 قرش ندوي 45 سنتيمن شرف كله 100 يورو 17,345 قرش يمزقلو مالتيو كبرات حواتي يورو بزقلي معلاقة ويكعا بحاولة 297 قرش ندوي 82 سنتيمن شرف كله 100 يورو 19,782 قرش يمزقلو كازيرلان ريو ناي سويس فرانك ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 281 قرشن 35 سنتيمن شرف كله 100 ناي سويس فرانك 18,135 قرشن يمزقلو ناي سويس فرانك بناي وغاغن بانكي 285 قرشن ندوي 86 سنتيمن شرف كله 100 ناي سويس فرانك 18,586 قرشن يمزقلو مالتيو ناي سويس فرانك بزقلي معلاقة ويكعا بحاولة 313 قرش ندوي 86 سنتيمن شرف كله 100 ناي سويس فرانك 21,386 قرشن يمزقلو مالتيو قزيلنا نريو ناي كندا دولار ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 202 قرش ندوي 74 سنتيمن شرف كله 100 ناي كندا دولار 10,347 قرش يمزقلو كندا دولار بناي وغاغن بانكي 105 قرش ندوي 4 سنتيمن شرف كله 100 ناي كندا دولار 10,540 يمزقلو مالتيو كندا دولار بزقلي معلاقة ويكعا بحاولة 121 قرشن 32 سنتيمن شرف كله 100 ناي كندا دولار 12,162 قرشن يمزقلو مالتيو قصيلنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 39 قرشن ندوي 64 سنتيمن شرف كله 100 ناي أستراليا دولار 9,364 قرشن يمزقلو ناي أستراليا دولار بناي وغاغن بانكي 69 قرشن ندوي 52 سنتيمن شرف كله 100 ناي أستراليا دولار 9,652 قرشن
ይመጸሎ ማለት እዩ ኣውስትራልያ ዶላር ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 110 ቅርሽን ነጥቢ 86 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኣውስትራልያ ዶላር 10,186 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ። ቀፂልና ንሪኦ ናይ ቻይና ዩሃን ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 20 ቅርሽን ነጥቢ 24 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2,024 ቅርሽን ይመጸሎ። ቻይና ዩሃን ብናይ ወጋገን ባንኪ 20 ቅርሽን ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2,075 ቅርሽን ይመጸሎ። ቻይና ዩሃን ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 23 ቅርሽን ነጥቢ 20 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2,390 ይመጸሎ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ። ቀፂልና ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 192 ቅርሽን ነጥቢ 22 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 19,222 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 198 ቅርሽን 82 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 19,882 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ስተርሊንግ ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 226 ቅርሽን ነጥቢ 65 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 22,665 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። እስካብ ሕዚ ክንሪኦ ዝጸናሕና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት እዩ ክኸውን። ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሼር ምግባርኩም ኣረጋግጹ። ዋላ ሰብስክራይብ ይትግበሩ ግን ላይክ ግበሩለይ ማለት እዩ። ነዛ ዝሰርሓ ቪድዮ ናይ ድኻመይ ውጤት ላይክ ስለዝኾነት ላይክ ግበሩለይ ክብራት ኣሕዋተይ። ቀፂልና ንሪኦ ናይ ዓረብ ሃገራት ክኸውን። ካብ ናይ ዓረብ ሃገር ኣቐዲምና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር እዩ ክኸውን። ናይ ኩዌት ዲናር ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 555 ቅርሽን ነጥቢ 40 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 55,540 ይመጸሎ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ። ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 40 ቅርሽን ነጥቢ 02 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 40,2 ቅርሽን ይመጸሎ። ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብናይ አዋሽ ባንኪ 43 ቅርሽን 33 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 43,33 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 46 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 46,35 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ። ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 39 ቅርሽን ነጥቢ 20 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 39,20 ቅርሽን ይመጸሎ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ አዋሽ ባንኪ 42 ቅርሽን 40 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 42,40 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 45 ቅርሽን ነጥቢ 35 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል 45,35 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ። ንስኻትኩም ከ ክንደይ ተሽርፍዎ ኣለኹም ንዝብል ደሞ ሓሳብ ርእይታኹም ኣብ ኮሜንት ጽሓፉለይ ንስኻትኩም ሓበሬታ ተዋህው ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ። ብትክክል ያው ከይቀነስኩም ከይወሰኩም ኣብ ርያድና ድሕሪት ዘለኹም ክንደዚ ብክንደዚ ኣብዚ ቦታ ሓዊልና እናበልኩም ኣብ ኮሜንት ጽሓፉ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ። ብምቕጻል ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን። ናይ ኦማን ሪያል ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 442 ቅርሽን ነጥቢ 55 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 44,255 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ናይ ጆርዳን ዲናር ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ ብሓዋላ 239 ቅርሽን ነጥቢ 96 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 23,996 ቅርሽን
يمزألو مالتيو بمقصال نريو ناي بحرين دينار ناي بحرين دينار بزالي معداقا ويكعا بحوالا 452 قرشن نطبي 25 سنتيمن كشرف كالو 100 ناي بحرين دينار 45,225 قرشن يمزألو بمقصال نريو ناي إسرائيل شقل ناي إسرائيل شقل بزالي معداقا ويكعا بحوالا 51 قرشن نطبي 86 سنتيمن كشرف كالو 100 ناي إسرائيل شقل 51,86 قرشن يمزألو نبلكم كبرات حواتي دايلو معنتي زنبرا علتاوي شرفي بزالي معداقا خوانا بانكتات مالتيو بخمزي كشرفو عيلنيو كبرات حواتي حساب ريتهم أكومين تزحافلو كستخاخل زقبان تلقيون أكومين تزحافلي مالتيو لك عبيدو وي معري اسكا عبيدو فزقامة نستخدات لكمني كابلبي إنا مسكن كوية شير لايك سبسكرايب مقبارتو ما يترسعو بزلهم وسلامكم يبزح اللي دقيمة سسنايو باي مرتي من جمع قالتي وتي كما عروللا هاد قويتاي سيون دنقل مريم يهوت نخخلا مسايكوني بقني كمتي بقران ايو زهرا ما يتسألوتكي نابيتي يوحاس قدفيو